ملتان دی ٻدھ گیر جیڑھی انگریزیں دے ہتھوں تھئی، جیویں کہ اڄ کل وی ساݙی ہمسایہ وسوں دی ہک وݙی پاور they ہتھوں تھیندی پئی ہے، تاں اوں ویلے the power British ہئی۔ تے جیڑھے دوست اے آہدن کہ ملتان پنجاب دا حصہ ہئی، اے وی اے تاریخ دا حصہ ہے کہ 1848-49 دے برٹش حملے دے وچ پنجاب ملتان دے اتے حملے کیتے انگریزیں نال چڑھ کے آیا ہئی، رل کے آیا ہئی۔ تاں خیر، اے معاملہ تاں اتھاں کلیئر تھی ویندے۔ ݙوجھا اے کہ نواب مظفر دے اتے ڈھیر ساری ڳالھ تھیندی ہے۔ 2 جون دے اتے، کہیں دے فون دی آواز ہے میرے خیال، 2 جون دے اتے ڈھیر ساری ڳالھ تھیندی ہے، لیکن اے کیویں تھی ویندے کہ اے سرائیکیاں کولو ملتان دی ٻدھ گیر جیڑھا ہے، جتھاں ہزاریں لوگیں the murder تھئے، جتھاں مطلب خود جیڑھے مرڈرر ہن، انہاں دے وی اکاؤنٹس موجود ہن کہ انہاں نے بیشک ݙنڈی مار کے لکھیا ہوسی، اپݨے حق اچ لکھیا ہوسی، ٻہوں سارا مٹیریل موجود ہے، پینٹنگ موجود ہن، لیکن اوندے باوجود اے سرائیکیاں دے چیتے کنے ڳالھ ایݙے اوݙے تھی ویندی ہے، کتھائیں کوئی پبلک ڈسکورس دا حصہ نہیں بݨدی۔ تاں شاید ایندے وچ کوئی ریلیجن دے طور تے لوگ سوچݨ پئے ویندن، حالانکہ معاملہ اے تاں نہیں، معاملہ تاں وسوں دے اجڑن دا ہے۔ تے ایندے وچ تاں ہندو ہن یا مسلمان ہن یا جیڑھے وی سیکٹ کنے ہن، جیڑھے مذہب کنے ہن، او سارے مل کنے لڑدے پئے ہن۔ تے او ملتان، مطلب کہ پہلا حملہ ملتان دی ٻدھ گیر کیتے کوٹ سلطان تھیا ہئی، میں کوٹ سلطان دا ہاں۔ ساݙے کوٹ سلطان دے ٻالاں کوں وی نہیں پتہ کہ اتھاں اتنا وݙا قتلام تھیا ہئی کہ انہیں برٹش نے کیتا ہئی، اوندے نال پنجاب سپورٹر ہئی۔ تاں آکھݨ دا مطلب ہے، جݙاں تک اے سکشا دا حصہ نہیں بݨدا، جݙاں تک اے اتہاس ودیا دا حصہ نہیں بݨدا، تاں پچھے میݙے خیال اچ اساں کوئی پروگریسو سرائیکی سلاڑ جیڑھا ہے، ساݙا کوئی منہ متھا نہیں نکلدا، تے نہ ہی اساں اپݨی چیتے دی جیڑھی چوری ہے، اوکوں روک سڳدے ہیں، تے نہ ہی کوئی اڳوں دی کوئی پلاننگ کر سڳدے ہیں۔ لمبی ڳالھ تاں اتھائیں آ کے سپیکر کریسن، میݙی تاں بس چھوٹا جیہا کم ہے ماڈریٹ کرݨ دا۔ اڄ دے وچ ترائے ایجنڈے ہن، ہک تاں اے اتہاس جیڑھا کجھ تھئے اتھاں، تے ݙوجھا اے ہے کہ ماء ٻولی سکھیا ودیا لینگویج کمیشن، ایندے اتے کجھ جیڑھے سپیکرز واگھا صاحب تے وقاص قیصرانی ہن، او میݙے خیال اچ نہیں آ سڳے، لیکن کوئی دوست ایندے اتے الاوݨ چاہسی تاں بالکل الاوے۔ باقی پنجاب دا دگھردا ݙڈھپ دے وچ وسائل دی لٹ پٹ ہے، بھوئیں دی الاٹمنٹ ہے، قبضہ ہے، اتے سرائیکی صوبے دے اتے ڳالھ مہاڑ۔ خیر، اے اساں کجھ دوستیں نال پچھیا ہے انہاں دا کنسینٹ، جیویں جئیں کنسینٹ ݙتے ڳالھ کرݨ دا، تاں اونویں انہاں کوں ایہو کریسوں۔ تاں سب کنے پہلے جیڑھا ہے، میں اسد جوتے کوں آکھساں کہ او ملتان دی ٻدھ گھیر دے اتے کجھ جیڑھے فیکٹس ہن، جیڑھے ہسٹری اکاؤنٹس انہاں کول موجود ہن، او آ کے دوستیں نال شیئر کرن، تے اوندے بعد ݙوجھے سپیکر اوندے اتے ڳالھ مہاڑ کرن۔ پچھوں ہک سپیکر میرانی صاحب ہن۔ تاں ݙوجھا ہے کہ صاف ظاہر ہے ٻہوں سارے لوگیں نے کم کیتا ہے، ملتان دے لوگیں نے، سرائیکی وسوں دے لوگیں نے، تابش نے کم کیتا ہے، میرانی صاحب نے کم کیتا ہے، ٻئے کافی سارے لوگیں نے۔ لیکن ڳالھ اتھائیں آندی پئی ہے، جیڑھی لوک سانجھ دے وچ پچھلے کجھ عرصے کنے ڈیبیٹ چلدی پئی ہے کہ اے ایکوں کیویں پبلک ڈسکورس دا حصہ بݨاؤں۔ ایندے اتے مثلاً اے اڄ دی، وگرنہ اے لکھ کے کتاباں پئین تھیاں، تے اے اڄ the activity we ایندا حصہ ہے۔ اساں ایکوں کجھ ہک ادھ دفعہ سرائیکی کونسلیں دے وچ ہی حصہ بݨایا ہئی۔ اے وی ریکارڈ تے راہوے کہ اساں اے پچھلے سال پروگرام کرݨ چاہندے ہاسے، ساݙے کجھ دوستیں نے ایندی مخالفت کیتی، انہاں آکھے کتاباں لکھ کے سٹ گھتو، اے تساں کیرھا کم کیتی ودے ہو؟ تابش سئیں، تہاݙی ڳالھ نال بالکل سہمت ہیں کہ جݙاں تک لوکائی نال نی ڳنڈھیندے، لوکایت نال اے علمیت نی ویندی، اے اتہاس انہاں دے چیتے اچ نی پوندا، تاں انہاں دا چیتا چوری تھیندا رہ ویسی۔ تاں مشتاق سمیت لوک سانجھ دے وچ ایہا ڈیبیٹ چلدی پئی ہئی کہ ایکوں جتنا وی اے نالج ہے لوکیں تک پہنچاؤ، او پینٹنگز دی شکل ہے، او رٹن دی شکل ہے، اگر انگریزی وچ لٹریچر موجود ہے تاں اوکوں سرائیکی کرو۔ تاں میݙے خیال وچ اٹ نوٹ وی چنڳی شے ہے۔ تے ٻہوں ساریاں چیزاں ہن جیڑھا لوکائیں تک ودیا شکشا پچاوݨ دا معاملہ ہے، اے تہاݙا ساݙا سانجھا ہے۔ اکرم میراݨی صاحب ملتان دی ٻدھ گھیر تے ڳالھ کریسن، انہاں کوں ارداس ہے۔